بسیار درود و احترامات هموطنان عزیزم، برادرای بین‌المللی گرامی بالا قدرم. امیدوارم که یکی شما خوب باشین، صحت سلامت باشین. راستی اگر کمی وقت داشته باشم کوشش میکنم در این یا در آن مسئله صحبت کنم تا که در گوش مردم ما امروز نه فردا بس فردا روز از روزها فکر کنم که میرسه این سخن. البته بعضا وقتا بعضا سوال ها می شود. مثال گیریم در باره مثال آینده چه خیلی کروپسیا را نابود کرده می شود یا و غیره سوال ها هست. بعضا وقتا می شود بسیار سوال های هستن به جواب میمونه. نه همه او دا گویم که وقت می شود نوار کردن دا گفتن دا صحبت کردن دا همه ای دا وقت نمیابیم. خلاصه بعضا وقتا می شود که همون سوال ها دا یاد میزنه. همین مسئله دا میخوایم یک مثال گیریم. شخصا ما میخوام فکر نظر خدمت بگم که چه خیلی از بین بردن کروپسیا هست در تاجیکستان. مثال ما میتونیم آیا کروپسیا را از بین بریم و غیره من بگیم سوال ها دا جواب. بله البته ما میتونیم بریم و به حضور میتونیم بریم و برالا میتونیم بریم. بالای سر این شخصا من خودم بنده ده ها برنامه های دارم که کروپسیا را زورکی نمیگیره. همون پینهانی بته یک آدم دگویی که ما برادر ره بچه همین کار بود که من همین پولا بگینه حق تگیر میگه نه من نمیگیرم. یعنی که بله بعضی انسان ها میگه که باید قانون ها سخت بگیریم، بگیم زندان کنیم یک انسان ها، بگیم نمیدونم یک دوتاش باید قتل کنیم که تو که دیگراش ببینه بترسه. بگیم در اروپا برای کروپسیا قتل نیست. مثال گیریم در اروپا برای کروپسیا زندان نیست. اگر چقدر مقدار کلان نباشه اینا وضعیت‌های میده چویده اینو زندان ندارن. اینو بگیم که تنها جریمه دارن و مجازات ها دارن. بعضی مجازات ها دارن. من در اروپا همین سیستم گویم که بسیار آموختم. چخیل ما میتونیم کروپسیا را از بین بریم در تاجیکستان. چخیل ما میتونیم بعضی چیزها را بگیم که پایدار کنیم. چخیل ما میتونیم مردم جنایت نکنند. مثال همین مسئله را من چند تاش آموختگی هستم و میتونم برای شما پیشنهاد کنم و شما میتونین او را قبول کنین یا که رد کنین. و اختیار در شما است. اما این پراکتیکای اروپا هست. پراکتیکای بگیم دولت های پیشرفته های امریکا و اروپا هست. البته و بگیم و تجربه امروزه حال زندگیشون است که همه انسان از کروپسیا کردن یا از جنایت کردن میترسن. به نهایت میترسن انسان. ببینین اول من یک سوال عادی میارم، یک مثال عادی میارم تا که بگیم که خودتون از همینجا خلاصه براری کنیم. ببینین یک آدم نیمی شب میخیزه نماز میخونه، یک آدم سحر بر وقت میخیزه نماز میخونه، یک آدم 5 وقت نماز میخونه. بیرون از او تمام کوشش میکنه، مبلغش از خود میکنه، زندگیش آرزو میکنه یه بار حج بروه در همونجا بگیم زیارت کنه. یعنی همه عمل هایی که همون انسان میکنه یعنی قدر بگیم کارهای خوب میکنه، نماز میخونه، توزه میگرده، پاک میگرده، بگیم حج میروه، همش هم برای چی است؟ تصور کردیستی؟ برای چی یک آدم همین کار میکنه؟ همه همین کار انجام میده. یعنی که از مالش از مبلغش میگذاره، از تمام زندگیش میروه بگیم حج میکنه. اگر 10 بار اگر همون مالش زیاد شود 10 بار مصرف میکنه. اجازتش بودی اگر امام علی پیش راش نگیره مردم خونه و درش هم میفروشن میروند یه بار هم باشه حج کنن بیان. میدونه سببش چی است؟ با کدام مقصد است؟
البته که هر کدومی شاید هر جواب بتین اما پاداشت و بگیم در آخرت یعنی از امون نعمت های وعده های خدا به نصیب نموندن است. یعنی که جنت، حور، دنیا، بگیم امون جنت، عالم جنت، دیگر بگیم کیف عیش عشرت، از همین وعده ها انسان بگیم همون وعده ها ده همین قدر بگیم که تلاش میکنه که تو که رفته رسه در همون وعده ها. اگر آزی امود اگر هم تبه بروی بگوی که نه کنکریت نه نمی چیز دروغ است، نیستی تری چیز جنت ده، این ودومنیه بافتگی چیز است. وقفو تبه گردیو که یک آدم حج نمیره و یک آدم نماز نمیخونه. همه همین تلاش ها خاطری پاداش در اوجا است. میدونین؟ یعنی وعده. در اروپا چرا کروپسیا نیست؟ میدونین برای چی؟ برای اینکه در اروپا در جوانی لبای خیلی کار میکنی، همه چی را میکنی، پاداش تو در وقت پنسیت است. اگر که تو جنایت کردی از همون پاداش پنسیت میمونی. یعنی که چندین برای تو امکانیت است. آزاد شدن از نالاگ. در مالکیتت نالاگ نمیسپاری. این یکم چیز. تمامی بگیم که قوای برق، سویت، دیگر چیزایی تو بگیم که لیمیت داره. یعنی که تو یک اندازه لیمیت برای تو بپول است. از اوش با پول میسپاری. یعنی که تو یک اندازه بپول. اگر همون مصرف خودت باشه. یعنی مصرف یک آدم حساب میکنن، یک آدم در یک ماه چند قاو رسخود میکنه، چند قدر بگیم فلان رسخود ها داره، همون چیز همش به پول میشه برای هم پنسیونر. خب ببینید و برای پنسیونر طبابت ها هم به پول میشه. یعنی این پاداشتی همین کاری کردگیش در پنسیش است. اگر که او انسان زیادکه بگیره در دست بزنه از پاداشتو محروم میشود. از پاداشتو محروم میشود. در دوره پیری اکثر از این چیزا محروم میکنن. یعنی که همون خیلی که وعده خداونده است، اگر که نماز بخونی، روزه بگیری، صدقه کنی، خیر کنی، حج برای تمام رکنهای شریعت که اجرا کردی در اون دنیا اومدی، ما برای تو پاداش میتم. کیف صفا، جنت، استراحت و دید بگیم مردکات دهور بگیم هست. یعنی همین چل قطعی بگیم که تا آخر عمرت نروشت نمیکنی. اگر که نروشت کردی یعنی خداوند چیکار میکنه؟ ترا اول انیله رود میکنه از این چیزا. یعنی باید همین اروپا معیناً همین سیستم رقابتی است، فقط با دنیویش. یعنی تو بهترین کارگر باشی، وقتی پنسیه برآمدی تو از همه چیزا آزاد میکنن. با برای تو بگیم که معاش میتن، بسیاری پول خوبت میتن، مثلا چند سالی عمر داری و در اون پول تو میتونی که کیف صفا کنی. انسان ها اونمون وقتی پیری را گم نکردن، در وقتی پیری عادی کردن، پوش درست کردن، ایس پول داره، ایس مالکیت در نالاگ نمیسپوره، ایس چیز چورایی که داره دیگر بگیم نالاگ نمیته، کیف صفا پوش درست کردگی، بالینسا فورا بالینسا، این فورا و دستر فورا زنگ میزنه، میگیره میره و دیگه هیچی در پول نمیسپوره. یعنی اینمی پاداشته محروم نشیدن تا پنسیهش اروپایی کار میکنه، وضعیتکه نمیگیره. اگر وضعیتکه گرفتی رفتی. خب این یک تش است. یعنی که من صدها این طرز مثال ها ورده میتونم، یک تا دو تانی صدها من مثال میارم که مثال چرا در اروپا آدما عادی انسان ها بگیم میتونن که در بعضی حالت ها یکون شوری موری داشته باشن. یعنی چرا مردم اروپا از همین شوری موری ها بگیم که خداری میکنن. یعنی سبب در چی است که یعنی اینا
از همین بگیم از این شوری موری ها خودداری میکنه. یعنی که ببینید یا که آدمای عادی نه کارمندا، مثال گیریم آدمای عادی بگیم چرا نمیتونن که از این شوری موری داشته باشه. مثال رنگی ما بریم انسانو ما میتونم 100 تا شوری موری کنم در اینجا درآمد کنم میتونم، اما در اینجا بگیم که یک مینوس است. بازم بگیم که من در مینوس میغلطم در جای پلوس غلطیدن. اگر در جای ما یک نمیدونم یک خطا کردم موندم، فرض کردیم اشتراف نسپاریدم، گرفتم یک کاری کردم یا نمیدونم از نالوگ گرفتم یا ناقانونی کمتر پول را شوری موری کردم ایسوسه سر اونو یه روز نه روز اینجا یک توچکه میبروی. اگر برآمد ما از تمامی همون دیگر بگیم آپسیه هایی که برای ما هست من ورمینه از این چیزا بگیم که از ستارتش ما 3 سال از این چیزا محروم میشم. 3 سال هیچ جدا یگان کارت بود نمیشه، یگان بگیم که نمیفهمی برای نمی همه جا را رفتن کارت بود کردن باید از یک اداره از یک جا یگان کاغذ لازم میشه. یعنی که همون کاغذ تو اگر اجازت سود نباشه برای تو داده نمیشه. یعنی عادی ترین یعنی سودی مثل کاغذ در کار است که تو برای یگان جدا کارت بود کنی. برای میگم کاغذ این سودی مثل بگی بیو نیکارال نوشت میگن اینجا، یعنی که جنایتکار نیستی. هم تمیره یک تکمون بگیم نوشته میتند که یعنی که این در پدازرینی در یگان چیز است، در یگان حالت است، وضعیت همین خیلی است تمام. یا کی نمیتند هم کاغذ ندادن تمام تو اوجه بگیم کارت یگان جا بود نمیشه. یعنی نه از بانک کردیت گرفته میتونی، نه بگیم یک کار تکده میتونی. در تمام جماعت دیگه جو میره میگه که خیلی فردا بیا روز دیگه بیا یا برای فلان کاغذ بگی بیا ما همین کاغذ تمیت میره پیش کاغذ میگه که تی کاغذ گرفتن ده حق نداری تا 3 سال اجرات کن. یعنی میدونی کدام سیتواسیا ده میزنه انسان خچنه انسان امکانیتش از زندان میکنن در اروپا. ولی میگن که در تاجیکستان هم اگر نمیدونم یک جنایت کنی میبرند زندان میکنن 5 سال 10 سال 7 سال 15 سال میبرند درون زندان میتخند. نه در اروپا انسان امکانیت هاش زندان میشوه. یعنی خود در آزادی هیچ کارت بود نمیشه، هیچ کارت بود نمیشه. ببینید فقط نمیه بریدنان دوری از گشنگی نمبری 3 سال هیچ کار کردن نمیتونی. تمام امکانیتی تو زیریز بگیم که پشت پنجره از زندان خود در آزادی هیچ کار کردن نمیتونی. میفهمی؟ یعنی این تصورات بعضن حالت انسان از خودش دیده امکانیتش از زندان کنی اگر خودش عذاب میکشه در بیرن. من همین وضعیت تایسر خودم گذراندگیم که 3 سال ما یگان کار کردن نمیتونم. میدونی نمیره هیچ کار کردن نمیتونی، نه تو کردیت گرفته میتونی، نه یک کارت بود کده میتونی، نه عادی ترین کار میره میگه برای کاغذ نیسودی مثل بگی بیا میره نیسودی مثل میگه که تو کرال نشداری ما داده نمیتونیم 3 سال زپرید دهیده. یعنی 3 سال من هم خیلی بگیم که زنده مرده ده کراچ خودم در بیرن تمام عقیدم فکرم امکانیتم در زندان است، فقط نمی جسدم در بیرن است. هیچ کده در کار نیستم ده، هیچ کده در کار نیستم. این سمیرای نیست، این سمیرای نیست، این سمیرای نیست. یگان اداره در یگان جدا کارت بود نمیشه. یعنی که اروپا انسان خچه زندان نمیکنه، انسان امکانیت چه زندان میکنه که تو بگیم که هیچ کار کردن نمیتونی. بگردی نمی گرنگ گوری ایجا با اوجا میره ایجا میره بگیم. یعنی امکانیت که زندان شید دیگه هیچ کار کردن نمیتونی. ایو دمو قطعی امکانیتت خود تنبرای در ترما بشینی اگر او آسانتر میغلطه که یک قفاد یک کس نان میگیره میوره یا اوقات پاوقات میوره ترما خوارگیرید میوره یک کس میگه بیچاره ترما دای میگه
мисол гирем да баъзе чизое аст ки ин ҳолатҳо бигем бисёр бигем инсонҳоро чӣ кор мекуна инсонҳоро маҷбур мекуна ки худдорӣ кунанд. Агар дар Тоҷикистони мо айнан инсонҳоро имконша запрет мекардан, зиндон мекардан, на худша. Мисол гирем фалон чи аст, кор накарди, пас ту 3 сол билет харида наметонӣ, 3 сол ту ватана тарк карда наметонӣ. Мисоли ҷамъи хел аст. Ту 3 сол наметонӣ ватана тарк кунӣ ҷара. Ту наметонӣ ягон ҷои дигар бирай, ту наметонӣ истироҳат бирай, ту наметонӣ дигар кор кунӣ. Яъне ки агар ки ҳамин намуд ки Тоҷикистонам яъне оянда, ман шахсан оянда мегӯм. Инсона ман худша зиндон намекунам. Ман инсона агар ки ҷиноят кард, имкониятша зиндон мекунам. Яъне имконияти ӯ зиндон бошад, танҳо ҷасадаш дар берун аст. ӯ ҳеҷ кор карда наметавонад дигар. Инҷа мерава корш буд намешава, инҷа мерава корш буд намешава, дигар ҷо мерава корш буд намешава. Бигем ки чор тараф имконияташ зиндон мешава. Мисол оддитарин арақхӯр дар Тоҷикистони мо арақ мехӯрад, дар кӯча мебирояд дод вой вағ чағ зуру гуфтиҳаму гапо рекетиша мебинӣ ку. Дигар бигем ки ҳайрон мешая. Дар инҷа арақа мехӯранд ку, арақа мехӯранд. ҳамқа бачаи хубое ки тиха как мешина, хап бидамна маълум карда мерава, хоб мерава, кайфша мекунад. Барои чи ино ҳарас намекунанд дар кӯчо, барои чи биқагӣ намекунанд дар кӯчо. Агар як бор ҳамин кора кунад, иёра анаму имконе ки арақа мехӯрад ку запретш мемонанд арақ. Давуд я арақ фурӯхтан, давуд арақ ягон кор кардан, яъне ин чизо запрет мешавад барои ӯ. Яъне ӯ инсона аз ин чизи дӯстдоштааш ҷудо кардан, як инсон аз як чизи дӯстдоштааш ҷудо кардан, ин бисёр бигем ки чизи вазмин аст барои ӯра. Барои ҳамаам дар Аврупо бигем ҳамун инсоно барои ҳамун нӯшидан, барои чӣ кардан, яъне дар кӯчо лишни питр намекунанд, ё ҳаррас намекунанд, ё вағас намекунанд. Барои чӣ? Барои ки агар ин кора кардан, барои як инсон хатар овардан аз нӯшидани арақаш, ӯро мегиранд запрет мемонанд арақ нӯшиданша. Мегиранд запретш мемонанд, через суд запретш мемонанд, ӯ дигар а ягон ҷо харида наметавонад арақа. Яъне инқадар бигем имконияти ӯро маҳдуд мекунанд. Тамом дигар ӯ барои ки ҳамун арақа гум накунад, барои ӯро қоида мондагӣ. Мехӯрӣ, ҷағас намекунӣ. Ҷағас кардӣ, хӯрданта запрет мемонӣ. Тамом. Ӯ миллион бутулкара битеш бизана, ӯ медона дар ақлаш ҳамун чиз ҷӯшидагия. Кӯзи агар махмақӣ кунам, запрет мешавам. Яъне ки имконияти запрет мондан қатӣ Аврупо, яъне имконияти инсонҳоро зиндон кардан қатӣ, бигем ки инсонҳоро дар ҳамун тамиз ва бигем контрол дар овардагӣ аст. айни ҳол агар мо аз ягон ҷо равам, ҳозир ман дар запрет ҳастам. бовар кунед, ҳозир ман дар запретам, ман наметавонам ягон кор карда. мефаҳмед? яъне ки ин чиз 3 сол давом дора, вале аз ман ба фикрам ки ягон соли дигар, як 3-4 моҳи дигар, 6 моҳи дигар мондагӣ, нарафтам ягон боро. Як бор рафтам, гуфт ки 3 сол запрет дасти, барои кредит дар кор буд. ҳозир кредита дар номи ҷурам гирифтагим. як ҷода камта кредит дар кор буд, рафтам гирифтанда, гуфт ки дода наметавонем. як бор хита бира проверка ки базата. Рафтам, гуфтан ки бира як бор нисудимист биги як коғаз. Нисудимист рафтам, гуфт ки 3 сол дар запрет ҳастид. яъне ки 3 сол ман дар запрет ҳастам. ҳозир ман наметавонам, акӯи ким ки 3 сол пеш бидхичам ва фикр моли халосам шидагӣ боша, ё ягон 3-4 моҳш мондагӣ аст, вале нарафтам. вале як рафта диданӣ ҳастам ки тоза шид ё нашид. яъне ки бояд мо агар инсонҳоро бибинед, дар Тоҷикистон мо як кас кор да медроя, сразу ба мақсади дуздӣ медроя, аммо дуромадан баробар давай барои пирӣ запаска, барое ки медонем чӣ ба барое медона ки яъне пирӣ давои ягон имконият надорад.
اگر در جوانی شما بدزده چند دزدید در پیریش نامقا کیف میکنه. یعنی امکانیت ما در جوانی دزدیدن است. در خود حکومت ما امکانیت ما دزدیدن است. چند قضیات در جوانی دزدیدی در پیری هم قدر کیف میکنی. یعنی هم قدر مالکیت زیاد که به تبتیلا را بخر، ای را بخر، او را بخر، دنام فلانی خونه بخر، دنام فلانی خونه بخر، اولادات در خونه بخر، دنامش ماشینا را بخر، دیگر را بخر، پرتا دزدی کرده. بعد در وقتی پیری دوستا بگیم ایش با گرفته میگی فروش ماشینه پول بگی بیا، او شا فروش نه خونه را فروش پول بیار ما بخرم. همین خیلی بگیم که مایده در پیری تودیخ میکنیم. یعنی ما خودمون شرایط میسازیم که تو که در جوانی دزدی که نباشه در پیریت عذاب میکشی. میفهمی؟ اگر در جوانی که دزدی نکردی در پیریت عذاب میکشی. یعنی ما خودمون امکانیت برای انسان ها آماده میکنیم. این یگان جای پنهانی نداره. اگر که ما برای انسان در پیری یک بگیم که شرایط زور آماده کنیم، بهترین شرایط، و بگیم که اگر که نه قایده را نه را ویران که نکردی تو نمیجا را کار کردی اومدی نمی روز و اینمی بهترین چیزو از نالاک آزاد فلان قدر پنسیه بالینسا دکتر تمام چیز دارو درمانت به پول میشود. تو نیاز به فرزند نمیکنی، تو نیاز به نبیرو نمیکنی، تو نیاز به کسی نمیکنی. برعکس تو نبیرو و دیگرو تا پنسیت کرمید میکنی. درود به پول هم چیز به پول میشد پول دروز میکنی. فقط دندان نداری که زبونه شد که چقدر دندان کوه قطعی دندان بکوی. پرابلم سری دندان میشود. تمام. اگر دندان میداشتی فقط دندان کفته خواه میرفتی در پیری. اینه امکانیت اگر در پیری باشه در جوانی انسانو دزدی نمیکنن. در جوانی انسانو رشوت نامجا را میگیرن کار میکنن که ما باید قاعده را ویران نکنیم، جنایت نکنیم، زیادکه قطعی در دست نغلطیم، یگان کاری خطا نکنیم، نه کارا نکنیم، نه ایش نکنیم تا که وقتی پیر رشیدیم در دم پیری استراحت میکنیم، پنسیه میگیریم $1000 $1500 ماهانه پنسیه میگیریم، دارو درمانمون به پول است، کیف صفا کروتامون به پول است، اما چیمون بگیم سالانه مساج سالن بانیا دوش ما به پول داریم، با پلوس $1000 دیگه پول میگیریم. میفهمید؟ یگان انسان بگیم تو نمو وقتا بگیم کوشش میکنه که جنایت نکنه. مثل همونه که پیشتر مثال آوردم چرا انسان ساعت 5 سحر نماز میخونه، مثلا 4 سحر نماز میخونه، 3 شب خسته، 1 شب میخزه نماز میخونه، بگیم 5 وقت دیگه روزانه نماز میخونه، 10 روز اعتکاف میروه در مسجد میشینه، مسجد نمیبره. همه نمی برای چی است؟ فقط برای درو دنیا پاداش گرفتن است. اگر هم تبدونه درو دنیا پاداش نیست در مسجد ببندش یادش نمیستن دیگه. یعنی فقط یک چیزی که او نو باشه. میفهمی امیره؟ باشه که تو نامو باید برسی. یعنی آرزوی تو رسیدن با اونمو چیز باشه. در وقتی که تاجیکستانی ما نداریم در آرزو، نه در جوانی آرزو داریم، نه در پیری یک آرزو داریم که ما در آرزو من برسیم. نیست. آرزوی ما فقط خلی بیفتن است. ما در پاخرین است دزدی میکنیم، غری میکنیم، رقصگی میکنیم، سترویکا میزنیم، مردیکاری میکنیم. باید نام خلی با بیاویم. یعنی آرزوی ما اینمی است. یک خلی بیفتن، نان یفتن، گلکار شکمش سیر کردن. میفهمی؟ در این حالت البته که در تاجیکستان ما نمیتونیم کارپسیا را من کرده. اگر بگیم که ما ظلم قطعی من میکنیم ما نمیتونیم ظلم قطعی من کرده. باید انسان ها بگیم در همون دوری پیریش برای اونو یک چیزی باشه که یک آرزوی باشه که میچتت کننده. اونم پیری در رفتم ترانسپورتو برای ما به پول $1000 اویلی که دیگه در پیکیسم اومده است، بالینسا هم به پول، اما ایچین به پول دیگه. انا وقت باید ما برسم. اگر کسی نچ ما کارپسیا کردم، جنایت کردم یا کار دیگه کردم، پس ما از او محروم میشم.
یعنی در دم پیری اگر داغی دلات که داغ کشیدن گرفت، کروپسیا، دزدی و غیره کارو، تا از اون چیز محروم میشه. یعنی چخیل است که در دم پیری یک همسایت، یک مسفید رنگ تور، یک مسفید $1000 اویلی کمی گیره ماهونه، ساناتوری اودیخ میکنه، دارو درمونش بی پول است، نلاگ نمیسپره در ایموشستواش، کیف کده، زمینوی شده دندون توزه کنه، قطعی دندون هم ندروشه، همین دلوی دانش دمونده. یا چخیلی هایتالی میگه ای پیشت میگذاره، هایتالی در همون زمان هم این حاضر شرایطی که مسفیدو عذاب میکشن کار میکنن تو که نبیروش یا بریدنون بودن نمی عذاب دمیمونی. یعنی کدومش انتخاب میکنی؟ در پیری عذاب کشیدن تا یا در پیری راحت در جوانی جنایت نکردن؟ یعنی اختیار در دست تو است. در همه اروپا ما آدمایی که همون باور نکردگی بعضی چیزا ده زدگی کیف صفو جنایت کردگی وضعیت که گرفتگی بعضی کارو کردگی امروز از امکانات محروم هستن. از امکانات محروم هستن. برای چی بعضی الکش میشوند میگردن در کوچه؟ برای که وہ امکان ندارن. در جوانی قاعده را ویران کردن. نباید قاعده را ویران کنی تو که در پیری راحت کنی. یعنی اکثر مردم اروپا رو 90% راحت میکنه در پیری، اما 10% احمقی میکنه، اونم احوالو دا میره و میزنه. یعنی که باید ما بگیم یک بونوس باشده برای انسان، یک بونوس. ببین در امستردام بگیم که هلندیا همون میکشیدگی چیز آزاد در همه تمام دامو پیونوشکا است کو در او کرنوشکا است دام تا میدروی یک تا پرکادگی و در قدی کوچه پرکادستی زدستی در پیش تام میلیسا اومدگی هیچ چیز نمیگه. در قدر بگیم آزاد است میدونیم برای چی؟ با از همه کشوری بگیم که امنتر همونجا است. یگان جنجال پرستوپلینی یگان چی وجود نداره. برای چی؟ برای که اگر که تا اگر زدی و یا احمقی کردی ترا زپرت میمونن از اون چیز، پول نیروز دم به دیگه نگاه میکنن، ترا خریدنید نمیمونن، کشیدنید نمیمونن. میفهمی؟ یک انسانی که کیفیتی را داره او حیاتی داره بگیم جنایت نمیکنه، حیاتی داره جنایت نمیکنه که تو که از همون بگیم کیفیتش محروم شود. فود یعنی که اروپا امکانیت انسان ها را سود میکنه، نه انسان خودشه. میفهمین؟ برای همون آینده برای این چیزها را از بین بردن باید ما همون چیزهایی که بگیم امکانیت های انسان ها هست بالا اینو باید کار کنیم، باید بآموزیم، پسیخیکی باید بآموزیم کدام امکانیت های ما میتونیم انسان ها را محدود کنیم. همین خلاص مثال گیریم یک آدمی دینی است، خب اگر که فلان کار میکنه برای مسجد محدود میکنیم، رفتنی مسجد محدود میشود. یعنی تا از قاعده همون بگیم که پرویلای بگیم همون دینی و انسانی بیرون نبرو، از دهن دیگه پیش زیادی میبرو، یک چیزی زیادی میشود، یک جدا یک کاری خطا میکنی، مثال از همین قاعده که بیرون برو اومدی یعنی ترا محدود میکنن، تو نمیتونی برای در اونجا، یعنی جماعت نمیتونی. همون انسان برای که از ثواب جماعت نمونه اون نمیره و جنایت را بکنه. یعنی اگر یک امکانیت انسان در حیات اگر بدونی که نمی امکانیتی را سود کنی، محدود کنی، این انسان در بس هیم خودش او در خوب است. از روی که او را میبری در داخل زندان میشنونیش، در بیرون بمانی امکانیتش از زندان که نتونم کار کرده. میفهمی چقدر او در است برای او. از اونی که خودش در زندان میبری این او درش وزمین تر است، نه اینکه او خودش در زندان باشه. یا نشکش از زندان بر در زندان بو نشه میوه باید پلیسیا دیگه با پرداجنی پیدا میشوه میوره برای را میدروره پولش میگیره. در بیرون او بگیم که 100 سم دا میکشیدگی باشن دا درون 300 سمش میکنه. او میکشیدگی انسان میگه دوای بگی بیومه برای اوتو چش زنگ میزنه اکش دو درش جروج پداگرف پول جمع میکنه میوره بو میبرانش بو میلیسا را میتام میلیسای بیرون میگیره میوره. ایجا باز ما یک کارپچنیر میلیسانیر دیگه را بای میکنیم از اون انسان محکم کرده.
با صاحب جیپ و ماشین سه زن دیگر میشود، یک دو تای سه تای دیگر بگیم که جنایتکار دیگر در پگان در اوج جنایت میکنن میگردن و ما انسان را زندان میکنیم گویا که ما او را آدم کده ایستادیم، عزیز او را هم جزیر میکنیم و این چهار تای دیگر میلیسانیر دیگر هم جزیر میکنیم میروند. یعنی اینا دزد میشوند، فرزنداش هم این چیزا را میبینن، در اینجا یک گله انسانو ویران میشوند. اما هم یک توده ما در بیرون مونیم امکانیت چه با مطابق قانون چند تا چیزوش کرست مونیم که او کردن نمیتونه او چیزا، یعنی زپرت است برای او. میفهمید؟ برای انسان در پوش یک چیز است میزنن، 1 کیلومتر اطراف میمونن، 1 کیلومتر اطراف بگیم که همین چیز ممکن نیست. یعنی در اومدن بگیم که خریدن الکل ممکن نیست، اما چیپ دوره چیزی دوره خوردی اگر الکل کو سیگنال میده اوجه بگیم ترش طرف میکنن برای کارت، برای که تو زپرت ویران کردی. میفهمی؟ اگه انسان عرق نوش از عرق بمونو یا نشکش ای نشه بمونو، میفهمی؟ یا نمازخون ای مسجد زپرت مون، میفهمی چی میشه با؟ یعنی که کاتاستروف است. برای همه اروپا بسیار بگیم که تاکتیکای زور گرفتگی است، نه اینکه زندانو را پر میکنه و گلای ملیسه و پاسبون و حربی و دیگر انسانو را امکان میده که اونها با بالا اینا پول کار کنن، جنایت کنن، با اونها با دود گرفت کنن، امکان پیدا کنن، پول تیان، پول بگیرن، دورو بدرورن، ودکا بدرورن و غیره کارها را کنن در اینجا. یعنی انسان خودش در آزادی میمونه، امکانوش زندان میکنه، خلاص. ببین و چند تا دیگر امکانیت داری، اگر تی یورا نکنی نه امکانو دا صاحب میشه، صاحبی. میفهمین؟ یعنی که آدم را ببینین اما میروا لاتاره میخرن 1000 روبل یکنی 1000 روبل ده. برای چی میخرن؟ برای که اونها جا ماشین استادگی است، خونه وعده میتن، ماشین وعده میتن. یعنی که آدمو میروان 1000 10000 3000 4000 5000 بعضیش 10-20 هزار ده بگیم که بلیت میخره ازم. سبب چی است؟ سبب وعده هست، ماشین است در اونجا. نه اینکه بگیم او برای پاکت میبرم یا استرالکا میبرم یا اتوگ میبرم، برای اینا میخره، او را برای ماشین میخره. سل چی است؟ ماشین. خدا هم ماشین بزن مک میگیره مک، همین نیت قطعی میگیره. یگان انسان نمیخره که خدا همین 5000 دا بلیت گرفتیم یا اتوگ بزنم، خدا جون یا اتوگ مرا بزنه اتوگ بگیرم. کدام میتونه میگه پگفته بلیت میخره؟ نه. یعنی بالاتر یک چیزی باشه که انسان رسیدن با او آرزوش باشه. وقت برای چی اروپا دا کروپسیا نیست، اروپا دا دزدی نیست؟ برای اروپایی یک چیزی است، آرزو در دم پیری، کیفیت استراحت. وقت برای چی در جوانی هیچ کی کارو را نمیکنه دزدی را، فهمیده نکن. باز بگیم که ده چیزای دیگری هست که من که برای شما دیگر هم را تحلیل کرده گفتن نمیتونم. بگیم که آینده یعنی برنامه بگیم خیلی سیاسی خودی می خلق در تاجیکستان، بگیم آینده البته که هست این برنامه ها، بگیم که یعنی ساختن، یعنی بسیار کار کردن در کار میشه و البته ما کوشش میکنیم بالای چیزو کار کنیم و امیدواریم که آینده تاجیکستان خوب میشه و در حالت که اگر ما بو آموزیم جامعه سازی را از انسان هایی که جامعه هاشون ساختگی است، بنیاد هست. یعنی ببینیم چرا اینا در دزدی نیست، چرا اینا در کروپسیا نیست، چرا اینا در جنایت نیست، سبب ها چی است. یعنی که یک اروپایی که کار میکنه، من فکر نکنم که یک تاجیکستانی ما قدر کار میکنه. باور کنید. شاید یک اروپایی که بگیم در زندگیش مشکلی داره، من فکر نمیکنم که در تاجیکستان ما برای انسان‌های قدر مشکل باشه. یعنی این قدر بگیم پسیکولوژی مشکلی پسیکولوژی زیاد دارن. باور کنید. یعنی ما خودم قریب کسل دیوانه شدگیم. یعنی توی درجه بگیم که همین
психологически бигем нагрузка зиёд дорад. Мо дар Тоҷикистон, дар Ӯзбекистон, Қазоқистон аслан нагрузкаи психологӣ надорем. Ягон грамм надорем. Мо як проблем дорем, проблемаи хлеб. бовар кунед, мо як проблемаи хлеб дорем. Тамом дига. Мо дига проблема надорем. ин мушкилиҳое ки дар Аврупо меоӣ, оҳиста оҳиста зарижатат мекунанд ай чор тарафат ко. Не ки хотире ки унамо пенсия дата роҳат мекунӣ, инами мушкилиҳоро пишти сар мекунӣ. тоқат мекунӣ бигзарӣ тонам пенсияра рафтана. ман бовар ки Аврупо да инсоноеро медонам, муаллим ҳастанд ва ғайро ҳастанд. бовар кунед 12, 13, 14 соат кор мекунанд. ягон тоҷикистонӣ мо 13 соат, 14 соат, 12 соат кор намекунад. ина ҳозир соати 1 шаб як муаллим аз пеши ман қатима хонаш рафт. боз бигем соати 5 саҳар мехеза, 100 чанд километр аз хонаш дур бо саҳар қати мактаб меравад. яъне уҷа дарсдиҳӣ меравад. представить кунед, соати 1 рафт, 2, 3, 4, 5 да мехеза, 3 соат, 4 соат хоб мекунад. мехеза меравад то бо бегара пага дар мактаб дарс медиҳад. яъне шумо тасаввур кунед, яъне маълимои иҷам осон нест. аммо чаро ино взятка намегиранд гуфтагиш? ман мисолоша гуфтам. дӯстои азизам, албатта ки барномаҳои оянда зиёд ҳастанд. агар ман бисёр чизо аст муқоиса кунам барои шумо ки мисол гирем зиндагии мо беҳтар, яъне Осиёи Миёна мо беҳтар аз Аврупо зиндагӣ мекунем. зиндагимон агар ман шахсан ман муқоиса кунам, бовар кунед бисёр чизое ки мо дорем, мо аз Аврупо афзалтар ҳастем. Ӯзбекистон, Қазоқистон, Қирғизистон, Тоҷикистон, мо бигем ки хусусан халқи оддӣ даже 80% бигем ки аз аврупоиё дида мо боитару, мо хушбахтару, мо вақте дорем барои хидмо. ман надидам аврупоиро ки барои худаш вақт дошта боше. мӯи сарша шона намекунад, мехеза, ӯ вақт надорад мӯи сар шона кунад. ӯ духтарои мо мешинанд дар пеши оина 3 соат косметика мекунанд ку, ё шона кардан дар вақт надоранд, та мехезанд ку, ҳамин рӯшанам та мешува, баъзеш намешува. просто кофеша мемона, қичида мегира кофеша ку, давида дуруни автобуса кофеша хӯрдестай ва бигем ҳуҷҷат дар дасташ бо нигоҳ дорад чӣ кор кардан дар кор аст. аз автобус мефурад, бале кино да нишон метад. ин реал аст, ин шӯхӣ нест. ин реал аст. яъне ин ҳамуд бигем ки дар Аврупо инсонҳо барои худчон то пенсияша вақт надорад. вақт нест барои худат ҷидо кунӣ. ина ман соати 1 шаб шидааст, 9 халос хӯрдам, вале соати 8 қати бояд бо бихезам. бо бигем ки соати 6 бояд 7 бихезам, 6, 6 ним 7 бояд ман бигем бо саҳар қати бояд бо ҷои кор бошам. яъне ман вақт надорам барои худам. мефаҳмӣ намеда? ман вақт надорам. инакда ман овбозӣ кардан да вақт надорам. саҳар мехезам, ман успед намекунам овбозӣ кунам, барое ки ман дер мекунам. мехезам ки тапар тапар дер кардаги ҳама женфирма чапана мекашим, курткама чапана мекашим, медавам мебурам мерам. яъне ин дараҷа ҳаст. мо дар Тоҷикистон, дар Қазоқистон, Қирғизистон ягон ҷода мо саросима нестем. мо баъзурем, встречаам баъзур аст, туям баъзур аст. любое время вақт дорем, қати ҷуро бирем бишинем, чойхона бирем, шашлик бирем, кафе бирем, дигар ҷо бирем. мо доимо спокойно озод ҳастем. дар Аврупо баъзе одама қатиш салом кардан 1 ҳафтаи қафош медавӣ ки дагиҷоро мо ба қаб кунем бор қатиш салом кунем. яъне ин қадар бигем ки чиз аст. ва дуюмин чизе ки мисол инсонҳо ба ҳамун мансабдоро бояд туғри бигиранд. барои чӣ? барое ки мо дар Тоҷикистони мо бениҳоят мансабдорои мо бениҳоят пафс мекунанд. бигем ки вообще кабинет шуда медурой, бигем вау кабинетай, креслош, диванош уже ҳамун дрома дизданида шуганед меқапа. халқи оддӣ шугани меқапа. значит ин хела вазминай, қати гап задан қине, қати салом кардан қине. бо медурой ку дау дурун, бигем ӯ костюм бу қимат духиё
устали пешш стуло креслое ки дар кабинетш мондагиай ма ба ин либосам болошда шиштанда метарсам изо мекашим бачо итари кресло додам мешина гуфта мефаҳмед яъне инами пафсора гум кардан аст ҳеҷ вақт мо иҷозат надоем коргари давлат кастум бурӯ галастук ранги худораматӣ мурдаи ленинворӣ биравад яъне ки бояд галастук серьёзно не оддитари нам хеле курткада бояд корхонада боши яъне бояд мо ҳамун уровни корхонаҳора бояд фурорем раис бояд оддитарин либос қатӣ бошад дар корхона мо иҷозат надиҳем раисҳоро ки пафс када дар корхона галастук охрана дараҳӯи ки раис омад бихез ин чизоро бояд мо бардорем яъне ин чизо бояд бимбира раис оддӣ ма бовар ки идораи наминҷа мерам баъзан ҳолато қалавр шай раис хиёл мекунам қалавр раисай гуфта қатиш раис гуфта гап мезанам мега ки ман раис нестам унау раисай яъне ки қалавр баъзе ҳолат аз раис дида тозатар метова бигем ки бообрӯтар метова яъне ин қадар сода мепӯшанд яъне барномаи ёда нест хеле галастук бастан бояд раис бошӣ охрана бошӣ ҷиб дошта бошӣ намедонам фалонӣ бошӣ ин чизо нест бояд ин чизоро аз байн бурдан дар кор як колхоз раис мешава ку бидав раис омад биги намедонам бидав бидав абача қолина биёр пояндоза биёр дараҳӯи ки раис бефарай хабки овоз тана биро раис хов аст ӯ раис бояд хов рава ӯ раис бояд костюми қимат бупӯша ӯ бояд ҷиб қатӣ бигарда бояд охрана дошта боша не ин чизо ахмақист бояд ин чизоро аз байн барем дар аврупо пафс ки карди сразу тра даромадта ҳисоб мекунад ки ҷо гирифтисти пафса барои ҳамон максималнаи инсонҳо бигем ки оддӣ мепӯшанд хичона нишон надодан вақте ки мо агар аз тарафи даромад ки спрос кардем кастум бурӯ иҷа биё ку васия иҷа биё ку васили аст ки ҷо ти пафсора гирифтисти мошинит аст ки ҷо аст дигарш аст ки ҷо аст фалон ойликш аст ки ҷо аст иҷа биё ку ира зиндагиша ҳисоб кунем таст ки ҷо гирифти чизора ку иҷа биё дар ӯ ҳолат ӯ раис максимал кӯшиш мекунад ҷомача пӯшида кор биёяд то ки нафаҳманд гирда атрофо ки раис бигем чӣ даромад дорад яъне ки бояд мо аз ин тараф раиса биқапем то ки раис пафс накунад раис ҷомача қатӣ биё корда тоқи мондагӣ бибинӣ хиёл кунӣ ки миллаи мачит омадагӣ ҳамқадар ҳамхел бигем ҳатто ки амро фарқ накунӣ кадоми шики аст яъне то ин дараҷа бигем ки як одами омадагӣ инсон як ғайрат кунада қатиш гап заданда бовар ки ман рафтагим дар тоҷикистон я раиси ҷамоат да медурам дар пешаш ду худ мепарае е бача кабинети ӯро мебинӣ я раиси колхозай я раиси ҷамоат е бача пафси ӯро мебинӣ ку ма дуромадам уша духм ҳамун чизора дида шикаст ӯ кату кута мебинӣ ӯ устала мебинӣ ӯ бигем ӯ креслора мебинӣ бигем ӯ раис шиштагӣ креслора мебинӣ императорои даврои пешутари креслода мешиштанд яъне ки як раиси оддӣ намудааст ма кабинет даромадам уша поли дух пухпарид ҳамон чизора дидам тамом дига киҷо ма қатӣ гап занамӣ қатӣ раис бобо гуфтам дошт додам худо амрта дурост ки нагуфтам бахуда беҳтарин инсон да ку чӣ кор дошти гуфтам ҳеҷ кор надоштам я дод омадам ки я дод битам бирам тамом дух парид ма ура корхонаша дида идораша дида мефаҳмед вот барои чи ино худошона цар шоҳ эҳсос мекунанд болои сари мардамда бояд уровни ёра фурорем уровни ӯро ба мардум фурвардан ки як мардуми оддӣ бияд духш бирасада гап заданда авача мебинӣ як одам тари духёра задаги галастук дандоно фикскаги прическао кадаги даққафош дуси одами дига раис бобо гуфтан ҳам такада истодааст аз куҷо духуд мераса уда гап заданда полни духуд мешкана чӣ мегӯй мегабо угӯ меги ҳазрати раис я дод бита мерам тамом дига ин чӣ кор ай дастат намеяд яъне то ин дараҷа инами чизоро агар мо фурорем инами пафсора фурорем инами ахмақиёро бигем аз байн барем албатта ки ӯ гудакое ки шумо дидем ку муаллимаро мегӯяд ки ман гапзана фалон мекунам биёр кадомита яъне дар ин кӯдако тарбия мешавад ин кӯдако медонад ки ин чиз пафс
یعنی آتش خیلی نیست، اوچش خیلی نیست، باباش دیگه خیلی نیست. یعنی او کودک هم جای خود چه میدونه او رو بینی خود چه. حاجی او کودک خودش خود چه خدای اونم مکتب احساس کردیسته. یعنی آتم ریشد میکنه رو بای پرابلم را. میفهمی؟ یعنی اینه درجه است. آینده برنامه هست هموطنان عزیزم تا که ما باید یک جا باشیم، یک دل باشیم، یک تن باشیم و بگیم که هموطن باشیم مهمش و او رو هیچ که از خود پایان از خود بالا نمانیم. البته برنامه هست که ما تاجیکستان برابر میکنیم. رئیس قطعی کلخوزچی، قطعی تراکتوریست، قطعی یک دهقان، قطعی یک نمیدونم یک انسان عادی، یک چوپان قطعی رئیس برابر میشنه در توقع اوقات میخوره. برابر میشنه در توقع اوقات میخوره. یعنی که تر نیست که رئیس در علایده در کابینت ششلیک برای دهقان در گراخ شوربا بته تری نه. رئیس قطعی دهقان اوقات میخوره تو که بگیم که اوقات دهقان هم خوب شوه. برای که رئیس هم خودش میخوره که اینجا مجبوره که اوقات اساس کنه. یعنی تا این درجه بگیم که اورونی ها را ما کوشش میکنیم توغری کنیم که دیگه پافسو از بین بروه. ببینید ما ببینیم ماشین زور داره او را گاب نزا. او ماشین تیز گذاشت خب کنار از گای باشی ایسه نگاه که او یگون کتازان ای ماشین قیمت تای زورای значит تو یگون آدم افطاریتت تای نه. ما باید او را باید نم خیلی ماشینی که رئیس سوار میشه значит کلخوزچی هم باید نم ماشین سوار شود. لند روور سوار میشه رئیس باید کلخوزچی هم سوار شود. لند روور خمر سوار شده است تو از نمیدونم گلین واگن سوار شده است تو از کلخوزچی هم گلین واگن باید سوار شود. با برابر رئیس سوار شود. وقتی کلخوزچی سوار نمیشه و رئیس هم حقی سوار شدن نداره گلین واگن. اینه درجه بگیم که باید او رو بینی را بیاریم که رئیس برای آرزوی گلین واگن خریدن او رو بینی کلخوزچی زندگی کلخوزچی را زور کنه که تو که کلخوزچی گلین واگن بخره باید رئیس هم گلین واگن بخره. یعنی باید ما برای آرزوش رسیدن تلاش کنه. باقی بگم بسیار زیاد است بگیم پدرود تا بدرودهای دیگر. البته آینده برنامه هست خصوصا برنامه خادم خلق است که رئیس قطعی کلخوزچی برابر میشه. خانه‌شم زندگیشم حقشم